سارے دوستاں welcome ہک وار ول۔ آ ونڄو مارکا ہک ہک کر تے۔ اڄ میں ویڈیو اپلوڈ کائنی کر سڳیا، ویڈیو ایڈٹ وی تھی ڳئی، ول ایڈٹ ایہا ڳالھ ہے لیٹ تھی ہے، تاں ول میں آکھیا کیوں نہ دوست دے نال گپ شپ لا گھنوں، اڄ لائیو آ ونڄوں۔ تے انشاءاللہ سویرے 8 وڄے ویڈیو اپلوڈ تھی ویسی، تے انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ کل آلی ویڈیو وی ٻہوں ٻہوں انٹرسٹنگ ہے، بہترین ہے۔ تے انشاءاللہ کل آلی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ آ ونڄو سارے دوست۔ جیڑھے دوست آن لائن ٻیٹھن تاں ول آ ونڄو، آ ونڄو۔ ہک ہک کر تے آ ونڄو۔ سئیں، وعلیکم السلام۔ ہائے نہ لکھیا کر حاجی عمر گزر صاحب۔ سلام ولاویاں تاں اجر وی کھٹے ہاں۔ چلو، میں چلو تیکوں ولا ݙینا۔ السلام علیکم حاجی عمر گزر صاحب۔ ڈبہ پیک سلام تھی ڳیا اور welcome ہو ڳیا۔ اوہی، او بجلی ڳئی ہے، اوہی۔ ساݙے نے ݙوجھا موبائل ہے پیا، تاں اساں کوئی گھٹ امیر ہوں ماما۔ ݙوجھا موبائل ہے پیا، ݙوجھے تے۔ بھائی جان، بجلی چلی ڳئی، بجلی چلی ڳئی، سگنل بہت سلو ہو گئے۔ آ جاؤ سب دوست، سب دوست آ جاؤ، پھر گپ شپ لگاتے ہیں۔ انشاءاللہ آج کی لائیو بہت مزیدار ہوگی۔ انشاءاللہ آپ کے تمام سوالوں کا جواب ملے گا۔ انشاءاللہ بہت بہت مزہ آئے گا انشاءاللہ۔ حاجی عمر گزر صاحب، میری دنیا 10۔ ویلکم بھائی جان، ویلکم ہو گیا۔ ایک ایک کر کے آ جاؤ سب دوست، تو پھر گپ شپ لگاتے ہیں۔ اڄ سارے دوست سم ڳن، کیا تھی ڳن؟ دوست کمنٹ کریسو لازم۔ ویلکم ہو ڳیا، ویلکم۔ سارے بھراویں دا، سارے دوستیں دا تے سارے بزرگیں دا۔ کمنٹ کریسو یار، جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھے وے تاں ویلکم ہو ڳیا۔ بجلی ڳئی ہے، سگنل ٻہوں سلو تھی ڳئن، تے میں ولا تہاکوں پتہ ہے دماغ دا استعمال کیتے، دماغ دا۔ میں موبائل ٻال رکھے۔ منیسو پاکستانی سے، ݙوجھا ولا سرائیکی سے، ہر حربہ۔ اوئے ہوئے، سچ آکھیں بجلی آ ڳئی ہے۔ اے ݙیکھو، اے بجلی آ ڳئی، کھڑی ہوئے۔ پاکستانی سے، ہر حربہ ازمیندے ہیں اساں، ٹھیک ہے نا؟ سچ آکھیں تے بجلی فوراً آ ڳئی ہے۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھو لائیو، کمنٹ لازم کریسو، کمنٹ۔ اڄ ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا تاں ول میں کہ کیوں نہ لائیو آ ونڄاں، دوست نال گپ شپ لاواں۔ Welcome, welcome. او بھائی جان، کمنٹ کر دو بھائی جان۔ او بھائی جان، بھائی جان، پٹھان مرنے والی ہے، پٹھان۔ لائیو کو لائک بھی کر دیں، لائک بھی کر دیں۔ حوصلہ افزائی کے لیے لائک بھی کر دیا کریں بھائی جان۔ تمہارا کون سا ٹرک کلٹی ہو جائے گا؟ میرے دوست کا ایک سانگ تھا یار، وہ اگر کھڑا ہے تو آپ کو سناتا ہوں۔ میں خود نہیں گاؤں گا، تو ایک سنگر نے سانگ ریکارڈ کیا ہے۔ شاید نہیں مل رہا، چلو کوئی مسئلہ نہیں۔ اوندے حسن دی کیا تعریف کراں، ساݙی جند تے جان ہے مظہر خان۔ جیویں میݙے ݙوہڑا ہک دوست بھیجی پئے، چلو تہاکوں پڑھ تے سݨوا ݙینداں۔ اوندے حسن دی کیا تعریف کراں، ساݙی جند تے جان ہے مظہر خان۔ اساں اوندا ماݨ کریندے ہیں، ساݙی عزت تے شان ہے مظہر خان۔ او یار دے راہ تے جند ݙیندے، تھیندا ایں قربان ہے مظہر خان۔ جیویں اوندا اصغر یار وی نہ نکھڑے، تھیندا ٻہوں پریشان ہے مظہر خان۔ کیا بات ہے سئیں، شاعر اصغر سیوڑا صاحب، سوہݨا کلام لکھے وے۔ تیݙے شہر ولا نہ ولساں۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ ہک غزل ہے، اوندا ہک شعر میکوں یاد ہے، تو او سݨوا ݙیاں۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھہایا نہ کرو یارو۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھہایا نہ کرو یارو۔ اگر تساں پھر نہیں وے سڳدے تاں کہیں دی دل آزاری وی نہ کیتا کرو۔ اگر تساں خیرات فقیر کوں نہیں وے ݙے سڳدے تاں جھݨکاں ݙے تے اونکوں تڑھایا وی نہ کرو۔ ٹھیک ہے نا؟ امید ہے سمجھ آ ڳیا ہوسی۔ تے welcome بھائی جان، welcome ہو ڳیا۔ کمنٹ کریسو، جیڑھے جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھن، کمنٹ لازم کریسو۔ ٻیا ہک دوست بھیجی پئے ݙوہڑا تے او تہاکوں سݨوا ݙیواں۔ میکوں اصغر ݙیکھ توں جنت وچ پریشان نہ تھی، پرکھیج ڳیاں۔ میݙا جرم گناہ ہا ٻہوں سارا، میں دوزخ توں رکویج ڳیاں۔ ہے کرم تھیا اوں سوہݨے دا، میں جنت وچ سݙویج ڳیاں۔ میں اصغر، واہ واہ، میں اصغر میم کوں چمدا ہم، ایہو عمل جو ہا بخشیج ڳیاں۔ واہ واہ، سوہݨا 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 شاعر، شاعر لطیف سرائیکی۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شاعر لطیف بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome, welcome, welcome ہو ڳیا میرے پیارے بھائی جان۔ سرائیکی شاعری وی، واہ واہ۔ سرائیکی تاں ساکوں ساݙی جان توں زیادہ پیارے ہن۔ اللہ پاک تہاکوں ترقیاں ݙیوے، کامیابیاں ݙیوے، ساݙیاں دعائیں ہن۔ اور ساݙی سرائیکی زبان دا ناں روشن کرو، ساݙیاں دعائیں ہن۔ تے کیڑھی جاہ دے وے بھائی جان لطیف بھائی؟ کمنٹ کر تے ݙسیسو کیڑھی جگہ توں تساں ساݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے۔ کمنٹ کریسو لطیف بھائی۔ اچھا، ملتان دے، ملتان تے ٻہوں وݙا ہے بھائی جان، ملتان ٻہوں وݙا شہر ہے، وݙا شہر ہے۔ تے ملتان کیڑھے پاسوں ٻیٹھو؟ شجاع آباد ٻیٹھو، جلال پور پیرل تے ٻیٹھو، کیڑھی جاہ تے ٻیٹھو ملتان سٹی دے اندر؟ اے وی ݙسیسو۔ کھڑے ہیں، تباہی کر ڳیا ہیں۔ تباہی وی تھیندی ہے جیلے کوئی محبوب، کوئی سڄݨ، کوئی پیارا نکھڑ ونڄے تاں ول بالکل تباہی تے تھیندی ہے۔ اینجھیاں تباہیاں کوئی کوں نہ ݙیوے اللہ پاک۔ لطیف بھائی ݙسیسو کیڑھے پاسے ٻیٹھو؟ ملتان دے کیڑھے پاسوں؟ تحصیل جلال پور پیرل تے میں آکھݨا شجاع آباد وی ہے آکھݨا۔ شاکر شجاع آبادی صاحب دے شہر کھڑے رہ ڳئے ہیں، ٻیٹھے سے، کھادے سے، پیتے سے۔ ٻہوں اچھا شہر ہے تے ٻہوں اچھے لوگ ہیں، ماشاءاللہ۔ کمنٹ کریسو یار، جیڑھے جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، ہاں، کمنٹ لازم کریسن۔ ویڈیو نہیں اپلوڈ کر سڳیا، میں کہ چلو، چلو لائیو چلا گھندے، نو ٹینشن۔ دوستاں نال ٻیلی گپ شپ لا گھندے۔ ول میں لائیو تے آ ڳیا۔ ہݨ ٹک ٹاک تے ویڈیو اپلوڈ کیتے، الحمدللہ 30 منٹ اچ کتنی 1300 بندہ ݙٹھی پیا ہا۔ سمجھ ونڄو فار you تے ہیسے، حالی فار you تے ودوں الحمدللہ۔ انشاءاللہ مزید وی فار you تے ویسوں۔ بس دعا کریجو۔ اینجھے ویلے ٹک ٹاک ویندی پئی ہے بس فار you تے۔ میں کہ میں چلو حالی یوٹیوب تے دوستیں نال گپ شپ لا گھناں۔ کمنٹ کریسو تے میں ول تہاݙے سلام دا جواب یا کوئی ڳالھ دا جواب ݙیساں، ٹھیک ہے نا؟ 14 منٹ لائیو چل ڳئے۔ ٹھیک 6 منٹ دے بعد لائیو کوں اینڈ کر ݙیساں۔ کوئی ݙیکھے یا نہ ݙیکھے، میں تے ول بس میں کہ چلو گپ شپ لئی آواں۔ 15 منٹ تھی ڳئے، بس 5 منٹ تک ٻیٹھا ہو تک بھاویں جتنے بندے آ ونڄن، بس اینڈ کر ݙیساں۔ تہاکوں ہک اپݨے پیارے دوست احمد جاوید صاحب دی ہک غزل سݨینداں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ پراݨی غزل ہے، اوندے شعر کجھ یاد ہی کائنی، بلکہ ݙیہدا ٻیٹھاں اݙو تے سماعت فرمیسو۔ دشمنیں وچ شمار ہے مرشد، دشمنیں وچ شمار ہے مرشد، ہک اساݙا وی یار ہے مرشد۔ دشمنیں وچ شمار ہے مرشد، ہک اساݙا وی یار ہے مرشد۔ سال صدیاں دی کار نبھدا پئے، سال صدیاں دی کار نبھدا پئے، سال وانگوں ݙینہوار ہے مرشد۔ سال وانگوں ݙینہوار ہے مرشد، ہک اساݙا وی یار ہے مرشد۔ شعر توجہ کریسو اڳلا۔ خلق خلقت کوں راس کیا آسی، خلق خلقت کوں راس کیا آسی، نفرتیں دا بازار ہے مرشد۔ دشمنیں وچ شمار ہے مرشد، ہک اساݙا وی یار ہے مرشد۔ کر ودا توں مخالفت ساݙی، شعر توجہ کریسو۔ کر ودا توں مخالفت ساݙی، ساݙا پروردگار ہے مرشد۔ ہک اساݙا وی یار ہے مرشد۔ دشمنیں وچ شمار ہے مرشد۔ اچھا سئیں، اڳلا شعر توجہ کریسو۔ ایویں لڳدے پہاڑ چئی پھرداں، ایویں لڳدے پہاڑ چئی پھرداں، سر تے مونجھیں دا بار ہے مرشد، سر تے مونجھیں دا بار ہے مرشد، ہک اساݙا وی یار ہے مرشد۔ دشمنیں وچ شمار ہے مرشد، ہک اساݙا وی یار ہے مرشد۔ مقطع سماعت فرمیسو۔ دل میݙا ݙیکھ کجھ ݙینہواریں توں، دل میݙا ݙیکھ کجھ ݙینہواریں توں، دل لڳی دا شکار ہے مرشد، ہک اساݙا وی یار ہے مرشد۔ دشمنیں وچ شمار ہے مرشد، ہک اساݙا وی یار ہے مرشد۔ کیا بات ہے، ٻہوں سوہݨی غزل ہے۔ احمد جاوید احمدانی صاحب، ویل ڈن، ویل ڈن۔ اللہ پاک تہاکوں لمبی زندگی عطا فرماوے۔ ایویں اللہ پاک تہاکوں اچھی اور خوبصورت شاعری لکھݨ دی توفیق ݙیوے۔ احمد جاوید صاحب، تساں خوشحال رہ ونڄو بس۔ ہم تو آزاد پنچھی ہیں بھائی جان، ہم تو آزاد پرندے ہیں صاحب، جب بھی اڑیں گے اپنے دم پر اڑیں گے۔ کیا سمجھے، کیا سوچا؟ ہم تو آزاد پنچھی ہیں مرشد، جب بھی اڑیں گے اپنے دم پر اڑیں گے۔ اوکے ہو گیا نا یار، کمنٹ کریسو ٻیٹھے یار، کمنٹ بھائی جان، بھائی جان، ورنہ پٹھان مر جائے گی، پٹھان مر جائے گی۔ جلدی جلدی سے بس 1 منٹ رہتا ہے، اس کے بعد لائیو کو کرتا ہوں اینڈ۔ گپ شپ لگا لی اپنے تمام دوستوں سے، تو اس کے بعد ساجد خان ویلکم ہو گیا۔ ساجد خان، ساجد خان، کیسے ہو آپ بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک آپ کو خوش رکھے بھائی جان۔ ویلکم ہو گیا ساجد خان۔ کوئی سوال ہو تو آپ پوچھ سکتے ہیں مجھ سے۔ اس کے بعد 1-2 منٹ کے بعد میں انشاءاللہ لائیو کو اینڈ کرتا ہوں۔ اچھا جی، ایم شہزاد خان، ماشاءاللہ بھائی، اللہ پاک آپ کو ترقی دے۔ آمین، آمین یا رب العالمین۔ ویلکم ہو گیا، ویلکم میرے پیارے بھائی جان، ایم شہزاد خان ٹنگر صاحب، ویلکم ہو گیا، بہت بہت شکریہ۔ اس کے بعد ماشاءاللہ بھائی، اللہ آپ کو ترقی دے، بہت بہت شکریہ، جزاک اللہ شہزاد بھائی۔ سناؤ بھائی جان، کام کیسا جا رہا ہے بھائی جان؟ آپ نے بتایا تھا کہ کوئی پتہ نہیں کیا کام کرتے ہیں، مجھے بھول گیا شاید، سوری، معذرت، دوبارہ بتا دینا، ٹھیک ہے۔ اس کے بعد ساجد خان کہتے ہیں، الحمدللہ بھائی جان، خوشحال رہو بھائی جان، خوشحال رہو ساجد خان، خوشحال رہو بھائی جان۔ اس کے بعد مجاہد حسین کہتے ہیں، میں آ گیا۔ اچھا، اچھا، ویلکم بھائی جان، ویلکم ہو گیا مجاہد خان، مجاہد حسین مظلوم، مجاہد حسین احمدانی صاحب، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے مجاہد صاحب؟ مجاہد صاحب، کہاں گم ہو جاتے ہو بھائی جان؟ آپ کے کمنٹس بھی نہیں آتے، آپ ہماری ویڈیو کو دیکھتے بھی نہیں ہو یار۔ کتنی ہم محنت کرتے ہیں، کتنی انویسٹمنٹ کرتے ہیں، اپنی جیب سے خرچہ لگاتے ہیں۔ آپ دوست تو یار ہماری لائیو، ہماری ویڈیو کو بھی نہیں دیکھتے، ایسے تو نہیں ہوتا بھائی جان۔ آپ تو ریالوں میں کھیل رہے ہو، پیکج بھی ہوتا ہے آپ کا۔ کبھی کبھی دیکھ لیا کرو بھائی جان لائیو کو، لائیو کے علاوہ ویڈیوز کو۔ ہمارا دوست عمر کو سلام کہنا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عمر کون بھائی جان؟ عمر کون؟ کون سا عمر؟ سلام تو کہہ دوں گا، مگر عمر کون سا؟ عمر تو بہت ہیں ادھر میرے دوست۔ ایک میرا دوست ادھر حاجی عمر گازر ہے، وہ ادھر عمان میں بیٹھا ہے، عمان میں بیٹھا ہے، تو ان کو سلام دینے ہیں یا کس کو سلام دینے ہیں؟ بتا دینا ساجد خان، ساجد خان سجو۔ ساجد خان سجو ایک سنگر ہے نا، تو اس لیے سجو کہہ دیا۔ بھائی جان، کمنٹس کرو، کمنٹس، اچھے اچھے کمنٹس کرو، اس کا میں انشاءاللہ ابھی جواب دیتا ہوں، ٹھیک ہے نا؟ تو شہزاد خان، کیسے ہو آپ؟ بھائی جان، کہاں گم ہو گئے، کدھر چلے گئے؟ آ جاؤ، آ جاؤ سب دوست لائیو پہ۔ یار میں ٹھیک ہوں یار، آپ کی ویڈیو دیکھتا ہوں۔ کل پرسوں آپ نے پہلا ݙوہڑا صابر صاحب نے پڑھا ہے۔ ہاں جی، ہاں جی، بالکل، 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 آپ نے بہت اچھی نشانی دی۔ پہلا دوہڑا جو ہے وہ ہمارے استاد محترم استاد فدا حسین صابر صاحب نے پڑھا تھا۔ تو آپ کو محفل کیسی لگی، یہ آپ بتانا۔ عبدالکریم ساجن صاحب کو اور فدا حسین صابر صاحب کو اور عصمت درشن دستی صاحب کو، سنگر رمز علی، وہ بھی شاہ صدر دین کے ہیں، ان کو، احمد جاوید احمدانی صاحب کو، وارث احمدانی صاحب کو، بہت سے دوستوں کو میں نے دعوت دی تھی میلے کی، تو سب دوست آئے، اکٹھے گپ شپ لگائی، بے حد مزہ آیا، ٹھیک ہے نا۔ پٹاکہ والے عمر بھائی کو، وہ کون سا عمر ہے بھائی جان؟ پٹاکہ والے، پٹکا والے بھائی جان کو، اچھا، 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 پٹکا کہہ رہے ہو۔ چلو، چلو، وعلیکم السلام بھائی جان۔ پٹکے والا تو وہی ہے بھائی جان، حاجی عمر گازر، جو کہ ابھی عمان میں بیٹھا ہے۔ تو انشاءاللہ آپ کو آپ کا سلام دے دوں گا بھائی جان، ٹھیک ہے نا۔ ابھی وہ لائیو دیکھ رہا تھا، مگر اس کو ان کے مالک نے بلا لیا، ٹھیک ہے نا، کیونکہ پردیس ہے، پردیس تو بہت اچھی نہیں گزرتی بھائی جان، تنگ ہوتا ہے، تکلیفیں گزارنی پڑتی ہیں بھائی جان۔ یہ باتیں میں مجاہد مظلوم سے بہت اچھی طرح سے جان سکتا ہوں، ٹھیک ہے نا۔ مجاہد مظلوم احمدانی صاحب، مجاہد حسین کہتے ہیں، جی بھائی، اچھا پروگرام تھا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ آپ کی محبت ہے بھائی جان، آپ ہمارے ویڈیوز کو اور ہمارے پروگرام کو لائک کرتے ہیں، پسند کرتے ہیں، بے حد شکریہ، thank you so مچ بھائی جان۔ اللہ پاک آپ کو خوش رکھے۔ اس کے بعد ابھی الحمدللہ میں، آپ نے دیکھا ہوگا ٹک ٹاک پہ ابھی بھی فار you پہ جا رہا ہوں، 30 منٹ میں 1500 ویوز آ گئے ہوں گے، ٹھیک ہے نا، میں نے دیکھا ہے۔ تو اس کے بعد الحمدللہ ہر ویڈیو میری فار you پہ جا رہی ہے، 4 لاکھ بھی ہونے والے ہیں ویوز، ایک ویڈیو پہ 4 لاکھ ویوز ہونے والے ہیں، دوسری پہ 3,20,000 سے اوپر، تیسری ویڈیو 2 لاکھ سے اوپر، ایسے لاکھوں میں الحمدللہ ویڈیوز جا رہی ہیں فار you پہ۔ تو انشاءاللہ بہت جلد ہم یوٹیوب پہ بھی فار you پہ ہوں گے انشاءاللہ، کیونکہ صبر کا پھل میٹھا ہوتا ہے، ٹھیک ہے نا۔ میں صبر کرتا ہوں اور محنت کر رہا ہوں آپ کے سامنے، ٹھیک ہے نا۔ الحمدللہ اچھی اچھی ویڈیوز بناتا ہوں، تو انشاءاللہ اللہ پاک جب چاہے گا تو میری ویڈیوز وائرل ہوں گی، اس کے بعد انشاءاللہ میں بھی وائرل ہوں گا۔ اللہ پاک خیر کرے، دعاؤں میں یاد رکھنا لازم۔ لائیو کو لائک کر دیں بھائی جان، لائک لازم کر دیں، حوصلہ افزائی ہو جائے گی، حوصلہ افزائی، ٹھیک ہے نا۔ مجاہد مظلوم احمدانی صاحب، لائیو کو لائک ضرور کر دیں، thank you. Comments بھی کرو یار بھائی جان، میں آپ کے کمنٹس کا جواب دوں گا۔ اور بھائی سناؤ، میرے ایم یار سے رابطہ ہوتا ہے یا نہیں؟ کون سا بھائی جان، آپ کا کون سا ایم یار ہے، مجھے بتانا، ٹھیک ہے نا؟ آپ کا کون سا ایم والا دوست ہے؟ مجھے تو نہیں ذہن میں آ رہا، ٹھیک ہے نا۔ اس کے بعد مجاہد حسین کہتا ہے، جی جی بھائی، انشاءاللہ۔ آپ کی محبت ہے بھیا، thank you. Like ہو گیا، thank you, محبت، شکراً۔ ہم تو آزاد پنچھی ہیں صاحب، ہم تو آزاد پرندے ہیں صاحب، جب بھی اڑیں گے اپنے دم پر اڑیں گے، ٹھیک ہے نا؟ صبر کا پھل میٹھا ہے، انشاءاللہ جلد اللہ پاک ترقی دے گا، ٹھیک ہے نا؟ اچھا، محمد یار کا، مجاہد حسین، محمد یار آپ کا دوست بہت اچھا جا رہا ہے، ٹھیک ہے نا؟ جب آپ کو نمبر سینڈ کیا تھا نا، اسی دن ان کے ساتھ ملاقات ہوئی تھی، دوبارہ بالکل نہیں ہوئی ان کے ساتھ، ٹھیک ہے نا؟ دوبارہ ملاقات نہیں ہوئی۔ انشاءاللہ کر لیں گے، اگر آپ کہیں گے تو آپ کا رابطہ بھی کروا دیں گے، ٹھیک ہے نا؟ اگر آپ کو یاد ستاتی ہے، اگر آپ دن کو اور رات کو روتے رہتے ہو، ان کی یاد ستاتی ہے، تو انشاءاللہ میں آپ کا ضرور رابطہ کروا دوں گا واٹس ایپ پہ، ٹھیک ہے؟ شکر تے الحمدللہ۔ اور سݨاؤ کوئی نئی تازی؟ مجاہد احمدانی صاحب، کوئی ٹینشن تو نہیں ہے بھائی جان آپ کو سعودی عربیہ میں؟ شکر تے الحمدللہ۔ ٹینشن ہے تو بھائی جان بتا دو، میں ادھر سے جہاز بھیجتا ہوں، اس میں بیٹھ کے چلے آؤ۔ اپنا پاکستان اپنا ہے بھائی جان، ادھر آپ کو کوئی ٹینشن نہیں دے گا۔ ادھر ہر بندہ دیتا ہے بھائی جان، ادھر ہر بندہ دیتا ہے، کوئی کسی کا نہیں، مطلب سوا کوئی کہیں دا نہیں۔ رابطہ تو میرا ہوتا ہے، لیکن اچھے دوست کی یاد تو آتی ہے۔ جی جی، بالکل بالکل صحیح بات ہے۔ محمد یار بہت اچھا بندہ ہے، اللہ پاک ان کو صحت والی لمبی زندگی عطا فرمائے، آمین۔ میکوں یار اباسیاں ہووݨ شروع تھی ڳن، کیا وجہ پتہ ہے؟ مسئلہ پتہ ہے کیا ہے؟ مسئلہ کشمیر تے کائنی۔ آمین۔ جزاک اللہ بھیا۔ مجاہد حسین مظلوم صاحب، آپ اپنا کوئی دوہڑا تو سینڈ کر دو، میں ادھر پڑھتا ہوں بھائی جان۔ اور کوئی نئی تازی؟ بالکل خاموشی خاموشی ہے بھائی جان مجاہد مظلوم احمدانی صاحب، بالکل خاموشی ہے۔ آج میں نے ویڈیوز بنائی، الحمدللہ، وہ انشاءاللہ آج ایڈیٹنگ میں بہت تھوڑی لیٹ ہو گئی۔ اصل میں جس وقت ایڈیٹنگ کر رہا تھا تو دوست نے بلایا ہے، باہر آؤ۔ پھر میں ادھر گیا تو اس نے کہا، چلو مانا احمدانی چلتے ہیں، تو ادھر کوئی چیز کھاتے پیتے ہیں۔ چلو، میں نے کہا، چلو یار، چلتے ہیں، نو ٹینشن۔ تو پھر ادھر چلے گئے، جس وجہ سے ویڈیو ایڈیٹنگ میں بہت لیٹ ہو گئی، ٹھیک ہے نا۔ تو میں نے سوچا، چلو آج ویڈیو اپلوڈ نہیں کرتے، آج لائیو پہ آ جاتے ہیں، دوستوں کے ساتھ گپ شپ لگاتے ہیں۔ انشاءاللہ صبح سویرے ویڈیو اپلوڈ کر دیں گے، ٹھیک ہے نا۔ تو صبح والی ویڈیو بہت اچھی ہوگی۔ اس کے بعد کل رات کو جو ویڈیو اپلوڈ ہونے والی ہے، اوئے ہوئے ہوئے، بہت عمدہ، بہت عمدہ۔ اپنے میرے میری فیورٹ ہے جو غزل ہے نا، سنگر غلام رسول صابری صاحب کی، ٹھیک ہے نا، بہت پسند آئے گی۔ میں آپ کو سیریسلی کہتا ہوں، انشاءاللہ آپ کو بہت پسند آئے گی۔ کل کو شام کو اپلوڈ کروں گا، ایک صبح سویرے 8 بجے انشاءاللہ۔ Welcome, welcome سب دوستوں کا ایک بار پھر ویلکم کرتا ہوں۔ اللہ پاک تمام دوستوں کو خوشحال رکھے، خوش اور خوشحال رکھے۔ آمین۔ کبھی کبھی ایسے اردو ٹھوک دیتا ہوں، ٹھیک ہے نا، ناراض بالکل نہیں ہونا۔ ایسے روح کو ویلا کر دیتا ہوں۔ لائیو کو لائک کر دیں بھائی جان، جو جو دوست دیکھ رہے ہیں لائیو کو لائک کر دیں تاکہ میری حوصلہ افزائی ہو جائے، کیونکہ لائیو کے بعد اپنا بہت سارے دوست میری لائیو کو دیکھتے ہیں، اس کے بعد اگر لائیو کو لائک نہ ملے ہوتے ہیں تو آپ کو پتہ ہے توہین ہوتی ہے تھوڑی بہت، اتنی بھی نہیں ہوتی، ٹھیک ہے نا۔ ٹینشن تو میں نہیں لیتا، دنیا کی پرواہ تو نہیں کرتا۔ جو تنقید کرتے ہیں انہیں کرنے دو، انہیں کرنے دو، ہمیں کیا پرواہ بھائی جان، ہم تو ان کی تنقید کو پیٹھ پیچھے چھوڑتے ہیں، ٹھیک ہے نا۔ ہاں جی، میں اڄ ہک یار ٹک ٹاک ݙیہدا ٻیٹھا ہم، جوان جلدی جلدی آن آہدے، او ݙوہیں میرے دوست ہن، تے او آہدے سوتر دشمن سڑدے پئن۔ تے پرلے ݙوجھے بندے دا جواب کیا آندے؟ دشمن سڑدے تے پئن، ٻیا کیا ہوون؟ سڑدے پئن، سڑ ویسن ایویں، مک ویسن، نام و نشان مٹ ویسی انہیں دا۔ دشمن سڑدے پئن، سڑݨ ݙیو۔ تنقید کرن تاں کرݨ ݙیو، نو ٹینشن، ایزی ہو جاؤ بھائی جان۔ پیچھے نہیں دیکھنا۔ اگر آپ کی منزل کامیابی کی طرف ہے تو کامیابی کی طرف گامزن ہو جاؤ، ٹھیک ہے نا؟ صرف منزل کی طرف دیکھو، پیچھے نہیں دیکھنا۔ جو ڈر گیا وہ مر گیا، ٹھیک ہے نا؟ دنیا تو بہت کچھ کہتی ہے، آخر میں وہی دنیا کہتی ہے، انا للہ و انا الیہ راجعون۔ ٹھیک ہے نا؟ یار، فلاں بندہ بہت اچھا تھا، اللہ پاک اب ان کو بخشے۔ جب وہ زندہ ہوتا ہے، ان کی تھوڑی سی بھی اہمیت نہیں ہوتی، ٹھیک ہے نا؟ یہ بس رواج ہے دنیا کا، جو چلتا ہے، چلتا رہا ہے اور آگے بھی چلتا رہے گا، مجھے پتہ ہے۔ بس سب سے پہلے انسان کی سوچ کو تبدیل کرنا ہوگا۔ انسان نے خود پہلے اپنے آپ کو اپنا سنوارے، اپنی اصلاح کرے، تو اس کے بعد دوسروں کو بھی گائیڈ کرے۔ اچھا جی، نیچے کمنٹ آ ڳیا۔ اچھا، اچھا۔ جی، لازمی ہے۔ جی، جی، بالکل۔ مجاہد حسین، thank you. اس کے بعد مجاہد حسین کہتے ہیں، یار، میرے پاس لکھا ہوا نہیں ہے۔ کیا وجہ بھائی جان؟ آپ کے پاس یار وہ سکرین شاٹ یا پک بنائی ہوئی نہیں ہے؟ آپ اپنے دوہڑے لکھتے نہیں ہیں بھائی جان؟ ویسے تو آپ پردیس میں بیٹھے ہو، کبھی یار آپ دوہڑا اپݨا کوئی لکھو تو میں آپ کا سرائیکی دوہڑا انشاءاللہ سنگر غلام رسول صابری صاحب سے اور مختلف سنگروں سے انشاءاللہ آپ کا پڑھواؤں گا سانگ، ٹھیک ہے نا، دوہڑا۔ تو اس کے بعد مجھے بہت سی کالیں آتی ہیں الحمدللہ، بہت بہت اچھے اچھے سنگر کہتے ہیں یار، دوسروں کو آپ پروموٹ کر رہے ہو، دوسروں کو آپ مشہور کر رہے ہو اپنے چینل کے تھرو، تو آپ ہمیں بھی تھوڑا بہت سپورٹ کریں۔ چلو، میں نے کہا، نو ٹینشن بھائی جان، ہمارا کام تو ہے سپورٹ کرنا، لوگوں کے ٹیلنٹ کو دوسروں کے، عوام کے سامنے رکھنا۔ اس کے بعد نیچے کمنٹ آیا ہوا ہے، ساجد خان، آپ کی کاسٹ کیا ہے بھائی جان؟ جی ساجد خان، میرے پیارے بھائی جان، میری کاسٹ ہے کنہوں، ٹھیک ہے نا، کنہوں، کنہوں برادر۔ اوکے ہو گیا۔ اس کے بعد بیسک تھنکنگ کہتے ہیں، السلام علیکم، کیا حال ہیں جناب؟ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیسک تھنکنگ بھائی جان، الحمدللہ، آپ سنائیں، ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک آپ کو خوش رکھے، خوشحال رکھے اور بے شمار خوشیاں اور ترقیاں دے۔ آمین یا رب العالمین۔ اچھا جی، مجاہد حسین کہتے ہیں، کبھی بھیجوں گا۔ یار، کبھی کیا بھیجو گے؟ کل کو بھیج دینا، ٹھیک ہے نا؟ انشاءاللہ میں آج آپ کا دوہڑا، کل کو ایک سنگر کے ساتھ میری میٹنگ ہے، اس کو انشاءاللہ ان کی ویڈیوز بنانی ہے، تو انشاءاللہ میں ان کو پہلے پڑھوا دوں گا ایسے، ٹھیک ہے نا؟ اس کے بعد وہ ان کے سامنے بھی رکھ دوں گا، وہ خود بھی پڑھ لے گا، ٹھیک ہے نا؟ تو انجوائے ہو جائے گی۔ وہ لازم دوہڑا سینڈ کرنا۔ چلکݨ چو کائنی، دھا دھا کائنی، دھو دھو کائنی۔ وہ لازم یار آپ کا، وہ دوہڑا میرا فیورٹ ہے، ٹھیک ہے نا؟ اس کے بعد اپنا پردیس کے حوالے سے یار لکھو، آپ دوہڑے لکھو، تو انشاءاللہ میں آپ کے دوہڑوں کی آواز بنوں گا اور انشاءاللہ وزیر اعظم تک پہنچاؤں گا۔ مطلب عوام تک پہنچاؤں گا انشاءاللہ۔ اس کے بعد میرے پیارے بھائی جان، میرے قابل احترام بھائی جان، سادہ لوگ، ملک اصغر سیوڑا صاحب آ ڳئے ہیں۔ Welcome ہو ڳیا میرے پیارے بھائی جان، وعلیکم السلام بھی ہو ڳیا۔ کیسے ہو ادا؟ الحمدللہ بالکل ٹھیک۔ سادہ لوگ، آپ سناؤ، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک آپ کو خوش رکھے۔ سادہ لوگ بھائی جان، آپ کہاں سے ہو؟ اور سناؤ، شادی کب کر رہے ہو؟ یہ بھی بتانا، ٹھیک ہے نا؟ مجھے آپ لگتے گھوٹ ہو۔ اچھا جی، ساجد خان کہتے ہیں، اچھا بھائی جان، thank you. جی جی، کوئی مسئلہ نہیں بھائی جان، thank you والی کوئی بات نہیں۔ آپ ہمارے بھائی ہو۔ آپ ہماری لائیو کہاں سے دیکھ رہے ہو، یہ لازم بتانا، ٹھیک ہے نا؟ اس کے بعد یہ اردو میں ایسے ٹھوک رہا ہوں، کوڑ پہ ٹھوک رہا ہوں، ٹھیک ہے نا؟ بس ایسے، تاکہ آپ لوگوں کو کھلواؤں، ہنساؤں۔ ناراض بالکل نہیں ہونا، ٹھیک ہے؟ یہ ٹھکوانا، یہ میں ایسے باتیں کر رہا ہوں صرف آپ لوگوں کو ہنسانے کے لیے۔ باقی الحمدللہ اردو بہت اچھی آتی ہے، ٹھیک ہے نا؟ اللہ پاک آپ کو خوش رکھے، خوشحال رکھے۔ Thank you بھائی جان۔ مجاہد حسین کہتے ہیں، ہا ہا ہا، کھلو کھلو آپ بھائی جان، آپ ݙند کڈھتے رہو، آپ کو میں کھلاتا رہوں گا انشاءاللہ۔ اس کے بعد بھائی جان میں ادھر بیٹھا ہوں نئے مکانوں پہ، ٹھیک ہے نا؟ تو ادھر تو یار کوئی نہیں ہے، تو گپ شپ تو لگا سکتا ہوں کھل کے، ٹھیک ہے نا؟ جی جی۔ ملک اصغر سیوڑا صاحب، سناؤ بھائی جان، کدھر گم ہو گئے یار، کدھر چلے گئے؟ لائیو کو لائک کر دیں بھائی جان، لائک کر دیں بھائی جان، لائیو کو لائک لازم کر دیں۔ Thank you. میں ونڄݨے، ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ مجاہد حسین مظلوم اور سادہ لوگ، ملک اصغر سیوڑا صاحب، تہاݙی نذر ݙوہڑا، ساجد خان welcome, تے اوندے بعد ݙوہڑا ہک میرا اپݨا لکھیا ہویا، توجہ کریسو۔ میں ونڄݨے، ہݨ نہ روک میکوں، توڑے وقت اویلے ونڄݨے۔ میݙا تن من دھن سکھ عیش امن، اوندے ناں دی ویلے ونڄݨے۔ میݙا تن من دھن سکھ عیش امن، اوندے ناں دی ویلے ونڄݨے۔ میݙا غفار ونڄݨ ضروری ہے، اڄ خان دا میلے ونڄݨے۔ کمال محبتاں۔ اچھا، دبئی سے بھائی جان، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساجد خان، دبئی سے آپ دیکھ رہے ہو، ماشاءاللہ بھائی جان۔ اس کے بعد آپ کی کیا کاسٹ ہے بھائی جان؟ تہاݙی قوم کیا ہے ساجد خان؟ اور پاکستان وچ کیڑھی جگہ تے تہاݙا مکان ہے، تہاݙی جاہ ہے، تہاݙی وستی ہے پاکستان دے وچ؟ تساں میرے چینل کوں اڄ سبسکرائب کیتے وے ساجد خان یا پہلے دے کیتی ودے وے، ݙسیسو۔ تلو نیو ہک ممبر آ ڳئے، سبسکرائبر آ ڳئے، لکھی کن۔ محمد عمران مشتاق، ہائے۔ جی جی بھائی جان، کیسے آپ؟ ٹھیک ہیں؟ سرائیکی اچ ولواں۔ کیا حال ہے عمران مشتاق بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رہو۔ شکر تے الحمدللہ۔ مجاہد حسین آہدا پئے جو بہت خوب بھائی جان۔ محبتاں بھیا، محبتاں، کمال محبتاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تیکوں پتہ ہے مجاہد بھائی، ݙوہڑے ہوئے ست اٹھ ہوندن میݙے اپݨے جیڑھے لکھیا ہمی۔ او دھیتے در تے سݨو یا پتریتے در تے سݨو، او تہاݙی مرضی ہے۔ ٹھیک ہے نا مجاہد بھائی، کیویں؟ آ کے تے پہلے اساں سݨی ودے ہاسے۔ مجاہد بھائی کیویں؟ اچھا چلو ہک ٻیا وی مجاہد بھائی، مجاہد حسین احمدانی صاحب، تہاݙی نذر ہک ٻیا ہی ݙوہڑا کر ݙیواں، اور ساجد خان، تہاݙی نذر ہک ݙوہڑا۔ سماعت فرمیسو جو مجبوریاں ہن گزریندے پیوں، ساݙا حال نہ پچھ چس ہے کائنا۔ مجبوریاں ہن گزریندے پیوں، ساݙا حال نہ پچھ چس ہے کائنا۔ توڑے کس ہے عشق دے سودے وچ، ول آہدوں جو کس ہے کائنا۔ ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ساݙی بس ہے بس، بس ہے کائنا۔ غفار اے دل کہیں تے نہ آوے، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ مظلوم بھائی کھلدا پئے۔ کھل کھل مما، تیری خیر ہووے۔ میݙے اڳوں ݙند کٹدا ہے۔ تم اگر میرے سامنے بیٹھے ہوتے تو ایسے ݙند کڈھ لیتا، ٹھیک ہے نا؟ اگر آپ چک نہ پاتے تو میں آپ کے ݙند کڈھ لیتا، مگر خطرہ ہے آپ چک نہ پالو۔ بٹ گپ ہونی چاہیے۔ اوندے بعد ساجد خان آہدا پئے، چینل کو سبسکرائب پہلے سے کیا تھا بھائی جان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، پہلے تساں سبسکرائب کیتا ہوئے چینل کوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی لنک وغیرہ کوئی تہاݙے سینڈ کیتا نے یا مطلب کیویں میری ویڈیو تہاݙے اڳوں قدرتاً آ ڳئی؟ اے وی لازم ݙسیسو۔ تے پاکستان اچ تہاݙی کیڑھی جگہ تے جا ہے بھائی جان، اے وی ݙسیسو۔ یار، اڄ اباسیاں جا پئن ڈھیر ساریاں، کیویں حال ہے؟ اے ݙیکھو، ݙو ݙو کمبل۔ کتھاں سردی لڳدی ہے؟ سردی تاں نہیں لڳدی ہݨ۔ اے ݙو ݙو کمبل ہن بھائی جان۔ ہک اے وے، ٻیا اے تلوں لاتھے وے، اے وے۔ ہک اے وے، ٻیا اے وے۔ ݙو ݙو سوڑ، سوڑیں پاؤ تے دئیں دئیں۔ سردی بالکل نہیں۔ ٹھیک نا؟ سردی، سردی، سردی بالکل نہیں لڳدی۔ اچھا جی، مسانی چوٹی جی۔ اچھا، اچھا، چوٹی زرین دے وے۔ اے مسانی تہاݙی قوم ہے بھائی جان، کیویں؟ مسانی قوم ہے تہاݙی؟ چوٹی زرین میرے الحمدللہ بہت اچھے اچھے دوست ہن۔ اور جیویں سنگر تھی ڳیا، او کیا سنگر ہے یار، کیڑھا سنگر ہے؟ سنگر افضل شہزاد، اوندے بعد او یار ظفر گورا ٻہوں اچھا بندہ ہے، او دوست ہے ساݙا۔ اوندے بعد اختر عبرت صاحب ٻہوں اچھے انسان ہن اور ساݙے دوست ہن۔ اوندے بعد اکمل شاعر ہے، شاعری کرن، انہاں نال وی ہے پئی سلام دعا ہے۔ لیکن اوندے بعد میرا پیارا دوست غفار بغلانی ڄاݨدے ہوسو، یوٹیوبر ہے، ٹھیک ہے نا، او چوٹی بالا دا ایہا ڳالھ ہے، تے انہاں نال تے بالکل ہکو خط ہے، دئیں دئیں ہے۔ تے ساجد خان آہدے پئن ارشاد۔ شکر تے الحمدللہ۔ یار، اباسیاں ڈھیر آندیاں پئن۔ اللہ خیر کرے۔ باقی ساجد خان ارشاد کوں کیا کرݨے؟ ارشاد کیا کہوے؟ میں لائیو کوں اینڈ کرݨ والا ہم، ول تساں دوست آ ڳئے، ول میں کے گپ شپ لا ݙیندے ہیں۔ ساجد خان آہدے پئن، نائس اے ون۔ محبتاں بھائی جان، کمال محبتاں، شکریہ، نوازش۔ مکھیاں خچ ماری پئن، ہک مکھی ہے یا۔ مجاہد حسین آہدے پئن، چاچا منظور کتھاں ہے، سعودیہ ہے یا پاکستان؟ ادا سعودی عرب ہے چاچا منظور، سعودی عرب ہے تے او نکھتا ودے، ٹھیک ہے نا؟ اوکوں ہݨ جݙاں وی آسی، اوکوں حروب لڳسی، حروب۔ نکھتا ودے فی الحال۔ مطلب علیحدہ ٹھیکے شیکے تے کم گھندا ودے۔ الحمدللہ جہیں شیں وی بݨوا ڳئے تے اوندی ڳالھ ہے۔ باقی اوندے بعد جیلے آسی پچھے 8، 10 سال، اتوں تے اڄ کل تے قانون ہے سعودی عرب دا، شاید پوری زندگی بندہ نہیں ونڄ سڳدا مزدوری خاطر۔ ٹھیک ہے نا، سعودی عرب نہیں ونڄ سڳدا۔ ساجد خان آہدا پئے، عمر نے لنک سینڈ کی تھی بھائی جان۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، عمر تہاݙوں لنک سینڈ کیتا، ماشاءاللہ، محبتاں ہن، کمال محبتاں بھیا۔ انشاءاللہ ایں ساݙے چینل تے ٻہوں اچھیاں اچھیاں ویڈیوز ملسن انشاءاللہ۔ ݙیکھو حاجی عمر گازر صاحب کوں تساں یاد کیتی ٻیٹھے ہاوے تاں آ وی ڳئن۔ حاجی عمر گازر صاحب، تہاکوں میں واٹس ایپ تے ساجد خان دا سلام ݙیواں ہا، اوندے کنے پہلے الحمدللہ تساں آ ڳئے وے۔ ہک وار ول welcome back. ہائے ٹو، ماشاءاللہ، بہت شکریہ۔ حاجی عمر گازر صاحب آ ڳئن، چینل تے لکھی ودن میری دنیا۔ مجاہد حسین، حاجی عمر گازر صاحب the channel ہی وے، ٹھیک ہے نا؟ تہاکوں پتہ ہے یا کائنا؟ تہاکوں تاں پتہ ہوسی تے بلکہ تہاݙا رابطہ وی ہوندے پیا، میکوں علم ہے، مینوں علم ہے، دنیا فلم ہے، ٹھیک ہے نا؟ تے ساجد خان آہدے پئن، عمر سے پوچھ لینا۔ عمر بھائی جان آ ڳئے، حاجی عمر گازر صاحب ساݙی لائیو تے آ ڳئے، انہاں محبتاں ہن۔ حاجی عمر گازر صاحب اڳیرے پہلے نکل ڳیو، لہذا تہاݙے تے جرمانہ ہے لاتے۔ اوندے بعد ݙیکھو، تہاݙے سلام دا جواب وی ݙے ݙتا۔ حاجی عمر گازر صاحب آہدے پئن، وعلیکم السلام سائیں، شکریہ۔ اوندے بعد حاجی عمر گازر صاحب پہلے کدے نکل ڳیا ہوئے، تہاݙے گاہک کنا آ ڳیا۔ گاہکیں دا نہ بہانہ بݨاویں، گاہکیں۔ حاجی عمر گازر صاحب، میکوں اے ݙسا، عمان ایں ویلے کیا ٹائم ہے؟ عمان دا کیا ٹائم ہے؟ حاجی عمر گازر صاحب ݙسیسو، مجاہد مظلوم صاحب تساں وی ݙسیسو، سعودی عرب کیا ٹائم ہے؟ مجاہد حسین آہدے پئن، جیا جیا، کہیں حوالے نال وی نہیں آ سڳدا ساری زندگی۔ ہاں، بالکل، بالکل۔ یار، ویسے پوری دنیا اچ بندہ او حروب شروب چاوے، نو ٹینشن، لیکن سعودی عرب دا نہ چاوے، ٹھیک ہے نا؟ رسک والی ڳالھ ہوندی ہے اتھاں کنے۔ ݙیکھو کہ جنہیں ہستیں دے روضے مبارک ہن، سبحان اللہ۔ دنیا سکدی ہے یار، دنیا۔ ساݙی تے خواہش ہے، اللہ پاک انشاءاللہ ٻہوں جلد ساکوں انشاءاللہ سوہݨے دے در تے سݙویسی۔ ماشاءاللہ، مانو امدانی بھائی تہاݙے رشتہ دار وی ہن، خوش نصیب ہے۔ روضہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روضے تے کم وغیرہ کریندن، مہمانیں کوں مہمان نوازی کریندن، کھانا کھویندن۔ سبحان اللہ، اینجھی قسمت ہووے۔ سبحان اللہ۔ ساجد خان آہدے پئن، میں نہیں جانتا بھائی جان۔ اچھا اچھا، کہیں کوں کائنی وے ڄاݨدے؟ ساجد خان، کہیں کوں نہیں وے ڄاݨدے، ݙسا ہے بھلا۔ مجاہد، اچھا اچھا، انہیں کوں کائنی وے ڄاݨدے، غفار کوں یا اے جیڑھے جیڑھے ناں گھدن۔ اچھا چلو، کوئی مسئلہ کائنی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، خوشحال رکھے۔ تے سویرے انشاءاللہ 8 وڄے ویڈیو اپلوڈ تھیسی، ٻہوں پسند آوسی انشاءاللہ۔ لیکن تساں پہلے یکے دوست کم کار کریسو، ٹھیک ہے نا؟ کم کار کر تے بعد جیلے ایزی تھیوو تاں ول ساݙی ویڈیو کوں ایویں جھٹکا شٹکا مار گھدا، ویڈیو پوری ݙیکھ گھدا، کیونکہ پوری ݙیکھسو تے ول فائدہ تھیندے میکوں۔ ایویں گھٹ ودھ تھیندے، نہیں تھیندا اتنی۔ ایویں یوٹیوب شک کریندے بھئی، خود بندہ چینل سرچ کر تے خود نہ ݙیہدا ٻیٹھا ہووے پرلے دے چینل تے۔ زبردست ہے۔ اچھا سئیں، مجاہد حسین آہدے پئن، یار عمر ناراض ہے، پتہ ہے کیا ہیسی، رابطہ نہیں کریندا۔ حاجی عمر گازر صاحب ݙیکھ گھنو ہݨ، دھئیں تہاݙے آندیاں پئن۔ مجاہد حسین مظلوم صاحب نال رابطہ شابطہ اڄ کل کائنی، کیویں حال ہے؟ اچھا، مجاہد حسین آہدے پئن 7 وڄ کے 41 منٹ۔ اچھا، اتھاں کیا ہے؟ اتھاں تے بھائی جان 9 وڄ کے 43 منٹ۔ اچھا، 2 گھنٹے دا پھیر ڳئے رہے پیا۔ بالکل، بالکل۔ ساجد خان آہدے پئین، آپ کے سانگ کو welcome کیا ارشاد سے۔ اچھا، اچھا۔ محبتاں، محبتاں، کمال محبتاں، ساجد خان۔ محبتاں بھیا، انشاءاللہ سویرے ولا سݨائے۔ تے میری دنیا آہدا پئے، جھٹکا یا پوری؟ جھٹکا، جھٹکا یا پوری؟ پوری، پوری بھائی جان، پوری ݙیکھݨی ہے، جھٹکا نہیں مارݨا۔ جھٹکا شٹکا نہیں مارݨا۔ حاجی مرگزر ݙے حال، نواں تازہ ݙے حال تے جوان ناراض تھیا پئے اللہ دا بندہ۔ مجاہد حسین آہدے رابطہ شابطہ نہیں کریندا۔ اچھا، حاجی مرگزر آہدا پئے 8 وڄ کے 48 منٹ۔ مطلب ہے عمان 1 گھنٹہ ساݙے کنے اڳوں ہے، ایویں نا؟ اساں عمان کنے 1 گھنٹہ اڳوں ہیسے، عمان پچھوں ہے۔ کیونکہ ساݙے کنے 9:48 ہن، تاں انہیں کنے 8 وڄ کے 48 منٹ ہن۔ چلو، گڈ ہو ڳیا۔ پاکستان بھائی جان ٻہوں جلد ایندا دیوالیہ تھیوݨ والا ہے گودا۔ جیڑھے حکومت ٻیٹھی ہے، بس نہ پچھو حال۔ ہر ملک اچ بے عزت ہن پاکستانی ہݨ فی الحال۔ منہ ݙکھاوݨ دے لائق کائنی۔ اگر عمران خان ٻیٹھا، چلو کجھ خان تے عزت ہئی، کجھ خان تے عزت ہئی۔ گرین پاسپورٹ، یعنی کہ ساݙا جیڑھا پاکستانی پاسپورٹ ہے، اوندی عزت تاں ہئی۔ اگر کوئی آہدے ہن، مطلب دبئی والے دے اڳوں یا سعودی والے بدویں دے اڳوں کوئی اگر تعارف کرویندا تاں ایویں ایویں کریندا، پاکستانی سے۔ پاکستانی نال او بے حد پیار وی کریندے ہن، عربی وغیرہ، ٹھیک ہے نا؟ اچھا سئیں۔ یا مجاہد حسین مظلوم صاحب، احمد جاوید نال رابطہ ہے کائنا؟ یار میکوں ٻاسیاں آندیاں ٻیٹھن، کیا ہے وے، ہے کیا پتہ ہے؟ حاجی مرگزر صاحب، ویڈیو میری ݙٹھے وے ٹک ٹاک تے؟ الحمدللہ وائرل تھئی ویندی وت اڄ۔ پہلے میں آپ حرکتاں کیتے میں اوندیاں ویڈیو مطلب یوٹیوب سائز والے بھیجی رہ ڳیاں، لیکن او اتنی وائرل نہیں ڳیاں، لیکن 10,000 کراس کر ڳئے، 11,000۔ ہݨ ویندیاں پئن وت۔ اچھا، میری دنیا دے پئے، سب ترکی کے لیے دعا کرو۔ ایک منٹ۔ کیا آہدا پئیں یار، کیا آہدا پئیں؟ سب ترکی کے لیے دعا کرو۔ ایک منت، ایک منٹ۔ ترکی کوں کیا ہے بھائی یار، ترکی کوں کیا تھیا پئے، ݙسیں ولا۔ ٹھیک ہے۔ بہت مر گئے۔ کیا تھئے بھائی، وت کون مر ڳئے؟ ترکی اچ کوئی حادثہ تھئے کیا؟ ݙسیں ولا۔ اللہ خیر کرے۔ میکوں تاں پتہ کائنی، میں اڄ سارا ݙینہہ ویڈیوز دے چکر اچ ہم، فیس بک وغیرہ چلایا کائنی۔ اچھا، مجاہد حسین آہدے کائنا تاں۔ اچھا، اچھا، صحیح ہے، صحیح ہے، مجاہد بھائی، تہاݙی خیر ہووے۔ کیوں یار، کیوں رابطے؟ بہرحال، ہک ڳالھ ہے یار، وستی والے ہک ٻئے نال رابطے اچ نہیں رہندے۔ صحیح ڳالھ، اگر وستی والے ہک اپݨا گروپ بݨاون یا رشتہ دار اپݨے گروپ بݨاون، ہر مسئلہ، کوئی وی مسئلہ ہووے، اوندے وچ ڈسکس کرن، تاں میں ایویں آکھساں جو کوئی مسئلہ نہ ہوسی، ٹھیک ہے نا؟ اگر مسئلہ آوے وی سہی تاں او آپت وچ رل مل تے، مطلب، او مسئلے کوں حل کر ݙیندن۔ میں تہاکوں ݙساواں، اے پل کنڈے آلے تے لشاری مارکہ ٻیٹھن، ٹھیک ہے نا؟ جیڑھے نوجوان بندے ہن، چھوہر ہن، سعودی عرب ودن، تاں انہیں دا ہک اپݨا گروپ ہے، ٹھیک ہے نا؟ کوئی وی مسئلہ ہووے، کوئی وی ڳالھ ہووے، تاں او واٹس ایپ وچ شیئر کر ݙیندن، ٹھیک ہے نا؟ ڳالھ وݙیں تک نہیں پہنچݨ ݙیندے، او مسئلہ پہلے حل کر گھندن خود، ٹھیک ہے نا؟ لیکن اڄ کل دا دور، ہک تے کوئی وی بندے کنے ٹائم کائنی ہوندا، ٹھیک ہے نا؟ ٹائم ہوندے تے ولا موبائل کوں ٹائم ݙیندے، موبائل کنے انسان نکل نہیں سڳدا۔ قرآن پاک کوں اتے بندہ چا رکھدے، ٹھیک ہے نا، تاکہ اے ٻالیں دے ہتھ نہ آوے، ڈھہے نہ پوے، کنے کوئی ایسا نقصان اچ نہ پہنچ ونڄوں۔ اے پتہ کائنی یار، کیا ہن۔ اساں لوگ مطلب ݙو ݙو ترے ترے مہینے تے قرآن پاک کوں ہتھ نہیں سے لیندے۔ پڑھݨ خاطر ہی، حالانکہ او پڑھݨ خاطر گھندے سے، اوندا موقع وغیرہ ݙیندے سے۔ ترقی کݙاں کریسوں؟ جݙاں ترقی اوں ویلے اساں کریسوں، میں جو ہاں، ٹھیک ہے نا، میں ترقی اوں ویلے کریساں جیلے اللہ پاک دے رستے تے آوساں، ٹھیک ہے نا، اللہ پاک دا پیارا بندہ بݨساں، اللہ پاک دی تمام عبادات کریساں جیلے، تاں صاف ظاہر ہے اللہ پاک میکوں ترقی ݙیسی اور لازم ݙیسی۔ تاں تساں وی اپݨے گریبان اچ جھانکو تے میں وی جھانکداں تے اللہ پاک ہر مسلمان کوں اپݨے نیک کم کرݨ دی توفیق عطا فرماوے، آمین۔ حاجی عمر گادر صاحب آہدے پین، 2000 مر ڳیا، 7000 زخمی ہے، زلزلہ ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اللہ اکبر، زلزلہ ہے ترکی دے وچ۔ 2000 بندہ فوت تھی ڳئے تے 7000 بندہ زخمی ہے۔ نہ وے۔ یار اللہ پاک معافی ݙیوے، صحیح ڳالھ، بے حد، بے حد افسوس والی ڳالھ ہے، ٻہوں افسوس ہے۔ اللہ پاک انہیں کوں، جیڑھے فوت تھی ڳئے، انہیں کوں جنت الفردوس وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، آمین۔ اور جیڑھے زخمی ہن، اللہ پاک تمام دے تمام کوں صحت یابی والی لمبی زندگی عطا فرماوے، آمین۔ اور صحت یاب کرے، آمین۔ مجاہد حسین آہدے پین، یار میں ایس ایم ایس کیتے، او رابطہ کائنی کیتا۔ عمر ناراض ہوں کیا؟ اچھا، اچھا، خود مطلب میسج the جواب نہیں ݙیندا مجاہد حسین، احمد جاوید جواب نہیں ݙیندا۔ جیڑھا یار عزت کرے، اوندی عزت کیتا کرو۔ ویسے اے ڳالھ ہی وے، ٹھیک ہے نا؟ جیڑھا رابطے چ رہ ونڄے، اوندے نال رابطے رہ ونڄو۔ باقی یار، اگر مشکل حالات آندن تاں ول اچھے حالات وی آ ویندن، ٹھیک ہے نا؟ یہ وقت بھی گزر جائے گا، اے سوچ تے تساں بس چپ کر ڳئے کرو، برداشت کر ڳئے کرو۔ وقت ہر بندے دا بدلدا رہ ویندے، ٹھیک ہے نا؟ عروج کوں زوال ہے، زوال کوں عروج ہے، ٹھیک ہے نا؟ رات دے بعد صبح ہے، اندھیرے دے بعد روشنی ہے۔ ہک چیز ݙکھائے، اگر تساں اڄ اندھیرے وچ ہیوے تاں کل روشنی وچ ہوسو۔ اڄ اگر تساں رات وچ ہیوے تاں کل صبح ہوسی، ٹھیک ہے نا؟ اچھا سئیں، عمر ناراض ہوں کیا؟ کہے نا یار، او آہدے، حاجی عمر گادر آہدے، نہ یار، میں کائنی ناراض۔ اچھا، کائنی ناراض، صحیح ہے، صحیح ہے۔ چلو، کنفرم تے تھی ڳیا۔ یار، جوان نال رابطے چ رہ ڳیا کر، حاجی عمر گادر۔ اچھا جی، ساجد خان آہدا پئے، اوکے، بائے بھائی جان، دعاؤں میں یاد رکھنا۔ چلو ٹھیک ہے بھائی جان، بائے نہیں، اللہ حافظ ہو ڳیا۔ اللہ پاک تہاکوں خوشحال رکھے، بے شمار خوشیاں، ترقیاں، کامیابیاں اور صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ ساجد خان، اوکے ہو ڳیا، نو ٹینشن، تساں ایزی تھیوو، کم کار کرو، انشاءاللہ ولا ٻڈ گپ لیسوں تے انشاءاللہ سویرے والی ویڈیو ݙکھائے، ٻہوں پسند ہوسی۔ تے محمد عمر آ ڳئے، اے ٻیا عمر آ ڳئے۔ السلام علیکم، کیا حال ہے؟ وعلیکم السلام، وعلیکم السلام میرے پیارے بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ، اللہ پاک دے احسان ہن، فٹ ہوں۔ تساں ٹھیک ہو؟ طبیعت، صحت، امید کرینداں نیت وی بالکل تہاݙی ٹھیک تے ولا ٹھاک ہوسی۔ اچھا جی، حاجی عمر گادر آہدا پئے، ایس ایم ایس کروں گا۔ اچھا، اچھا، چلو ایس ایم ایس ایندو کر ݙیوائے۔ مجاہد حسین آہدے پین پکا، ݙس یار، او واقعی میسج کریسیں یا کائنا؟ تے اوندے بعد محمد عمر آہدے پین امین چانڈیا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، میرے پیارے بھائی جان محمد امین چانڈیا صاحب سعودی عرب کنے ساݙی لائیو تے آئے ٻیٹھن۔ بے حد محبتاں بھیا، محبتاں، اور welcome ہو ڳیا، welcome. کوئی وی ڳالھ ہووے تاں ضرور ساݙے کنے پچھ سڳدو، انشاءاللہ میں جواب ݙیساں۔ تے میری دنیا 10 آہدے پین، بھائی میں گروپ بناؤں گا بستی کا واٹس ایپ۔ چلو ٹھیک ہے بھائی جان، اوکے، اوکے، نو ٹینشن، تساں واٹس ایپ گروپ بݨاؤ، چنڳے چنڳے دوست پاؤ، ٹھیک ہے نا؟ ہاں، گروپ بݨاؤ تے انشاءاللہ ٻٹاں ڳپاں لئی رہسوں۔ ہاں، ہاں۔ ݙیسو الامین بھائی، کیویں گزردی پئی زندگی؟ کت دا کم کریندے پئے وے؟ حالی تے نویں نویں ہو، ݙو ترے مہینے تھئے پئن شاید تہاکوں مینوں سعودی عرب۔ کیویں امین بھائی؟ تے میری دنیا 10 آہدے پئن۔ اچھا، پڑھ ڳیا کمنٹ۔ ݙوجھا موبائل شودا ٻلدا ودا تھئے، ݙیکھو، شودا ٻلدا ودا تھئے۔ ݙیسی صحیح ہے۔ شکر تے الحمدللہ۔ یار، اڄ اباسیاں آندیاں پئن، کیا مسئلہ ہے بھائی جان؟ بھائی جان۔ حاجی عمر گادر صاحب، کتھاں گم تھی ڳیو؟ امین صاحب، امین بھائی، ٻیٹھو یا ول ڳیو لائیو تے، ݙسیسو۔ تے ہݨ یکے دوستیں کن میں گھناں وی اجازت۔ جیڑھے دوست لائیو کوں ݙیہدے ٻیٹھے وے، 2 منٹ اچ میں ݙیہداں کیڑھا کیڑھا دوست ݙیہدا ٻیٹھے۔ اللہ حافظ لکھ چھوڑیسو، اوندے بعد لائیو دا کریندے اینڈ۔ ہݨ سارے دوستیں کنے گھندے ہیں اجازت، سارے دوستیں کوں اللہ حافظ، اور سارے دوستیں دا بے حد شکریہ، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ تاں فی الحال سارے دوستیں کوں اللہ حافظ۔